يزنينا الله كريتيكال ساعات كلهم زوم بيت خريستيان وطيرهم حيزهم منيو حافت بيت خريستيان زرف زلو نبرت بيت خريستيان زرف زلو زمد أزمات زعكبو بينهم سبيحهم زلو قلة سبعت زياتهم تدراجيهم كسعمو الدعتا لك زحزو اندياهم ساعتهم حدا قلة سبعت ناي من قسئين هزولو ناي تزتاين هزولو اندياهم ساعتهم انتجريشن فتيرهم حتو نزل علو نسعنت نزل دليو فتحين نزل دليو بلشت يكون الله إلهم مسنان أنتي كورابشن نستسو وجناتنا انت وقانيوم انت وقانيسوم نابزي يكون أنفت كفارة رحوم نريهم زلنا أزيو التحساسبي لذي حزب تجراي بكل مدى نقطة كون لك تجراي زلهم بستفلا لي من قدي أزيو عبد الجزل لهم من علبات ناي ميديا سبات ناي انترنت اكسس زيبلكم أوز عاد لهم أب هاجر وش تنزلوا كهنات نقولهم بجهاتكم أبصحوا لي زدم بسم الله وولد ومنفس قدوس أحدو أملاك زلعالم سلاسيه وتأمروا لصدق وصدقني تاغ زكمو نحقي كتفلطوا يخم حق دما حرا كتوصاكم يا كبرانن كبراتن حزب እግዚአብሔር أملو كرنعة عالم كوينكم نزي منفساوي بروغرام تسعبو بملوهم لأن خلون كرم خلون تقول زكالو أملاخنا لول እግዚአብሔር بسلام بتعنا نحليو لو بقول كم تمالي بزرس مالختزيو حبيرنا خنصنح سلاز فقدلنا خبرن مسغانا نعو يخوننا بالكو نعاتكم وقلنا أملو كرنعة عالم كوينكم نزي بروغرام زي تسعبو وجناس نقولكم تلولا ظهري أملاخنا እግዚአብሔር بسلام بتعنا نحلوكم نقولنا ونحلونا قدوس فقادو يكون الله كوراتين حزب እግዚአብሔር لمون تخاتاتلاي بزخونه منقدي ወይ ከዓድማ ወቅታዊ ኣብ ዝኾነ መንገዲ ወይ ኣብ ዘሎ ሁኔታ ማእኸል ብምግባር እንሆ ሓቢርና እዚ ቅዱስ ቃል ኣምላኽ ክንሰምዒና እሞ ሕዝቡን እቲ ገላጽ ምስጢር ወሃበ ጥበብ ዝኾነ እግዚአብሔር መንፈስ ቅዱስ نخلنا نخجلتلنا قدوس فقادو يخونلنا لما نبركمو بقالي بأمان أردائي أنتمو وتأمروا على صدق وصدقني تاقئزكمو زي قال زيو استزاربو كبرن مسقانان نعو يخونمو لزمانات نلعلي حموشت ميتن عمتات حزب عالم نتأمن تسينو أبارنت حاتيات وديعون أو زنبرة مونتي بمدراوي نروء يخون بمنفساوي نروء ويدم هيوتو أبزي فطرون أبزي يحاليلون أب أرعوت حاتيات أب جزوت أب مكرا أب سقاي أب زنور الزمن أمو كابزي سقاين كابزي كفوء نابران زمن تابزي كنانيا فدان زخون نرو نخدحين كاب سمايا زورده كافتا برخت قدست دنجل مريم أدينا دنجل استولده مدحاني عالم إيسوس كريستوس تزاربو عالي وزغ استنجر اللهم بوقتو زنور دما لزمانات دك أبراهام زرع أبراهام تبهيلو زنجر اللهم زنبره فلاي كعد ما دحار حزبي لو زحر يوم بخري لو زصوعم حزب إسرائيل نبياتنا على آخر دقيقة نبياتنا على آخر زحلوهم زنبره بحققات مرحوم زنبره نهود ما دحرجن في تنبيه نبيات مستفزمه نعاتهم من مول على من كدحين نام مدري مسيوت هابدين مريم ما بستولدو نعاتهم نتم بتنبيتن بسواءين زنبرو تي تنبيتن سواءين تفصموا مخانو كنغرم كله نجر جن زياتهم نتحقق ندحر قشش بيلهم بتعبيتن بزرت راي عليت بمقصار إحنا دك أبراهامينا دك أبراهام سلزغنا خادما كل جزية ون ولد أبراهام حرياتنا بارن الزبالون أبانا يلن زولز مكحوزن زنورو وجنات
بزقال زي غيرو دما غويتا ينغرم الله نعاتهم تراي كيكونه نخلهم بو نزامنو نخلهم لأما نبركم بقالي بتانا زمخرو زلخو تمرتي بتانا زمحلفو زلخو قال بتنغركم سبكوكم زلخو اندحر دعا صانعهم نيركم نسخاتكم بحقي ناتي دق مزامرتيكم بحقي ناتي دق مزامرتيكم بسو تراي كيكونون نتحقي كتفلطوا واخم تحق دما حراخ توصاكم يا بزبل سفح تمرتي زهبليو وانجلاو يوحنس اب صحافلنا مراف شمونت نرخ وحيل غاليو والله اذا حيز تبقسنا الله مراف شمونت فقدي 30 حدن 30 كلتر جميركم تريوي لومي كم تقويتانان مرحانينان إيسوس كريستوس زارو زلو نعلم نسعى زوصو حكيم سل حكيم انت حكين يركات نبرو له كله انه الحق انده تدركا حكي كل جزي نسعى توصيكا حرا توصيكا حكيا ازيو سفحتن التاني علنايو سلازي لومي زرس ازيو مسارت كيرنا زرقنايو زمزخو وانا مخنيات دما خاليه هونه አፍቱስቲ ምስጢር ከአተኹ ነጸላ ትርጉም ጥራይ በመሐዝ ሕዝዝ ዘሎ ወቅታዊ ሁኔታት በመራይ እንሆ አብ ብፍላይ አብ ትግራይ ንዘለው አቦታትና ካህናት በብደረጃው ዘለው አብ ማህደርቲ ቤተ ክርስቲያን ካህናትን ታብ ሀገረ ስብከት ጀሚሩ ክሳብ ወረዳኒ ልቡን ክሳብ አጥቢያን ዘለው ካህናትና ሎሚ አብ ዝሕዝ ወቅት ዚዩ በዚ ወቅት ዚዩ እንሆ አብ ከቢድ ባርነት አለው ማለት ይካሊ حن حقنا رأيوا حقنا فلتوا حقي أبي كم زلا إن رأيو نجرجن نسألنتهم تجفيفهم عندهم تشبيبهم حكم مسكيرهم نسأخي وسو إنه أبشين كن أبسقين زلوا بزحت وجناتنا كهنات لكأنا كهنات كم زلوا يسمع الناس لزلوا نعاتهم ملختنا محلافي نايزابير بتسب كمتي تسمعون تري ونزلهم اتي نابطن تخبر استملسه من برسلامه مو ابصبق زنبرن قرميت ناغسغس زمصه خوين غنا بستفلاله مخنيات ندحريت نخملس وين استملسه ويدما ابزلو ططاو يلو كل نغرو اقيمو እንደገና ጸላእተ ከምዝምን ይሉ فحጭን ግራህ ንخብል አብዝ ቆሞል ጊዜ ነገር ግን ነዚህን ምድሃን አብዝ ወሰደ እንቅስቃሴ አብዝ ወሰድናዮ አኔ ይኹን አሽሓት ጥራይ ከኮነስ በሚሊዮን ዝቁጠር ሕዚ ዓሲሉ ወዝኒ ህዝብና መንበርና ንቅድሚት ክስጉም ኣለዎ እቲ አብ ሀገርና አብ ትግራይ ቤተ ክህነት ንዘመናት ምስና ኢትዮጵያ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተ ክርስቲያን አብኡ ሓደ ኮይኑ ዝነበረ ስለዝኾነ እዚ ንዘመናት ዝመፀ ፈጺሙ አቤት እምነት አቤት ክህነት አቤት ክርስቲያን ክረይ ተባሂሉ ዘይሕሎ አሽንኳይዶ አቤት ክህነት አቤት ክርስቲያንስ አብናይ ዓለማው ምሕደራኳ ፈጺሙ ክነብር ዘይብሉ ንኸይነብሩን ክቃለስዎን ከጽሪዎን ዝኽሉ ናይ ሃይማኖት ቦታት ምዃኖም ዝፍለጥ እዚ ዘመናት ዝጠስጠሰ ንቃሉ ይቅርታ ወይ ድማ አብ ዘይኮነ ምሕደራ ዝነበረ ግጉይ መንገዲ ዝጓዓዝ ነበረ حديد محدر وثملسو اتي اوشت زلو غزي محدرنا نصا كوصلو اتي دحري امايت عمتات نافطن تخبرون نافط زنبره ناي وانجل برهان اغلغلو تخملسلو ويلنا مليسنا بحدش ملك እንደገና ناي امايت عمتات زنبره خفتت عصينا كمتناي كساب شوعي كفله زمن إلون انتقونون كساب زمن زاغوي زنبره ناي وانجل نصحنا كبري حاليو كخيد الله زبل انقسقاسي ابستجمرو لጊዜ ሎምን እዚሁ ንድሓር ንምጥላፍ ነትመንበርውን ፈዚዙን ምቅራብ ደብዚዙን ንምትራፍ አብዝ ተዓለመሉ ነዚስ ከውን የውሉ ተባሃይሉ ናም በሚዲያታት ይኹን በኩሉም استጋወሐ አብዚ ውሽጥ ጭንቀዚው ወይ ማብዝ ነገር እዚሁ ብዙሓት አቦታትና ብዙሓት እደታትና ብዙሓን መናእስያት ዘዓሰልዎ ንጽድቅ ወንጌል ነትኽብር ወንጌል እንደገና ነቲ መንበርናው ንቅድሚት ክስጉ አብዝ ዓሰሉ ለጊዜ ግን ነዚ ሐቅ ዚዩ ንምጽቃት ነቲ ሐቅ ዚዩ ንምድምሳስ ነዚ ሐቅ ዚዩ ንኸይበርህ ንኸይደምቅ ንምግባር እቲ ናይ ዘመናት ዝተቀመጠ ብፍላይ ሐዋርያውነቱ ገዲፉ መቀበሊ ሳንጣ ቤተ መንግስት ሳልጣ ነገስታት ተሸካሙ ኮይኑ ወይ ደሞ ዕድመ ነገስታት ለማን ኮይኑ ቤተ ክህነት ተነባጊዑ ወይ ምእመናን በሐደራ ጎይታ ዘወፈዮ
ህዝቡ በታችኑ ይጨቆኑ ይረገጹ ምንም ከይበለ ንቤተ መንግስትን ስልጣንን ሓሽከር ወይ ደሞ ቃል አቀባይ ኮይኑ ዝነበረ ቤተ ክህነት ሎሚ ታውዚ ተገላጊሉ ኮጽዩ ተባሂሉ ኣብ ሓድሽ ምዕራፍ ኣብ ዝግነራ ኣብ ጀመርናሉ ጊዜ ከም ትሰምዑ ዘለኹም ኣብ ዝሓለፈት ኣብ ጉንበት ርክበ ካህናት ንድሓር ብዙሕ ነገራት ተበላሻሽዮም ብዙሕ ነገራት ናብ ዘይኮነ ሓዲድ ይኸዱ ንሪኦም ኣለና ብፍላይ ከዓ ድማ ቅዱስ ሲኖዶስ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተክርስቲያን ትግራይ ድሕሪ ኣብቲ ተገበረ ዋዕላ ጉባኤ እንሆ ኣብ ልዕለይን ኣብ ልዕሊ ሓሳብ እዚ ዘልዕሉ ኣማኢ ተሽሓት ህዝብና ብፍላይ ከዓ ድማ ንዓይ ከም ሓደ ቀዳማይ ብምውሳድ ኣጀንዳ ብምግባር ክሳብ ሲኖዶሳዊ ዝኾነ ሃይማኖታዊ ዝኾነ ቀኑናዊ ዝኾነ መንገዲ እቶም ዝበልናዮም አንቾ ሕገ ቤተ ክርስቲያንና ክፍጸም የረግስ ተባሉ ሕገጋትና ክፍጸሙ ቤተ ክርስቲያንና ቤት ፍትሕን ቤት ርትዕን ክትከውን ሀብት ምእመናን ንብረት ምእመናን በአግባቡ ከመሓደር እቶም ምን ብዙሕ ዘመናት ነታ ቤተ ክርስቲያን ገይሮማ ከይትዕጾ ገይሮማ ዝኔው ናይ ኣብነት ናይ ፈለገ ህይወት መምሃራና ሊቃውንትና ሰአን ዝሪኦም ዝጥምቶም ጉባኤ ቤታቶም ዓጻጽዮም ገዲፎም ወጽዮም ፍርቆም ፈቆዶ ናይ ሃፍታም ዘብዐኛ ኮይኖም ፍርቆም ሊስትሮ ጸረግቲ ጫማ ኮይኖም ፍርቆም ናይ ኮንስትራክሽን እማን ተሸካሙ ኮይኖም ፍርቆም ተስፋ ቆሪጾም ፈቆዶ ወዲቆም ኣብ ዘለውዎ ሊቃውንትና እንደገናውን ካህናትናውን 24 ሰዓት ብዘብል መንገዲ ለይቲ ሃሌሎም ሰዓታት ቆይሞም እናሓደሩ ቀትሩውን ካብ ሕርሽታ ማሕረሶም መጽዮም እግረም ተሓጺቦም እናቀደሱ እንቶም ሊቃውንትናውን በማህሌት ቀትሩውን በስብሐተ ነግስ ሁሉ እናለፍዑ እናሃለው ነዚ ሁሉ እንደገና መምህራን ወንጌል መምህራን ሐዲሱውን ጠቢቆም ከየምሩ ሁሉ ነገር ንድሕሪት ተዓጽዩ ገዳማትናውን ከም ዘይነበራ ኮይነን በሪሰን ፈለገ ህይወታትና ትምህርት ቤታትናውን ተዓጽየን መናእስያትናውን ሰአን ዝናብዮም ዝእክቦምን ኣብ ሓደጋ ብምውዳቆም ታብዚዩ እዚዩ ናብ ሰላም ክንመጸለና ናብ ጽቡቕ ምሕደራ ክነምጸለና ደቂ ሰባት ብጥሜት እናሓረሩ ወለድና ብጥሜት እናሓረራ በዚ ሰዓት እዚዩ ንሕና ምሁራን ዘመናዊ ምሁራንውን ዶክተራትና ነርስታትና ብዝተፈላለዩ ናይ ስራሕ ፐብሊክ ሰርቫንት ዝኾኑ ወገናትና ዝረኽብዎ ዝበልዑ ወሲኖም ናይ ኢትዮጵያ መንግስት ደሞዞም ዓጊቱ ኣብ ዝሓዞም ጊዜ ኣብ ልመናው ዝወደቁሉ ጊዜ ተፈናቀለ ተመዛበለ ህዝብና ኣብ ሽግር ኣብ ዘለወሉ ጊዜ ማንካ ሕሩጭ ኣደታትና ኣብ ሰኣናሉ ጊዜ ንሕና ሓደ ዞም ዘመን ዝበሰለሎም በለስ ዝበሰለሎም ንበይንቶም መለኮታዊ ሓይሊ ዘለዎም ዝመስሉ ዓትዒቶም ናይ ቤተ ክርስቲያን ንብረት ሃይ ዝብሎም ብዘይብሎም ዝሓዙ ግን ኣብ ክልተ ብሰለስተ ስልጣን ተቐሚጦም ተዋራረዲ ናይ ደብረ ሓለቃ ናይ ወረዳ ቤተ ክህነት ሓለቃ ናይ ሃገረ ስብከት ሓለቃ ተን መዋቅር ባዕላቶም ሒዞም ኣብ 3-4 ስልጣን ዓግቲቶም በመሓዝ እዚልካ ክንገር ዘይኽእል ገንዘብ እዚልካ ክንገር ዘይኽእል ሃብት ንብረትን እዚሎም ንምግላጹ ዘሕፍር ዘመድ አዝማድ ናይ ጳጳሳት ዘመድ ስለዝኾኑ ጥራይ ስለዝኾና ጥራይ ወይን ተዋሓሊፈው ናይ ቁሸታው ብዝኾን ሃገረ ስብከታትን መዋቅራትን ወይ ደሞ ዓትዒቶም ብምሓዝ ኣብ ሰገር እዚኦም ዝኾኑሉ ጊዜ እዚ ክመሓየሽ ኣለዎ እዚ ኣብ ቤተ ክህነት ክነብር የብሉን እዚ ክወፅእ ኣለዎ መንበረ ሰላማ እዚ ከምዚ ዓይነት ዝበለ ሃይማኖታዊ ዝኾነ ነገር ክግዕዝ ኣለዎ ክጸሪ ኣለዎ ኩሉ ሰብ ስራሕ እንተ ኮይኑ ክሰርሕውን በትሕግ ቤተ ክርስቲያንና ተዋዳዲሩ ብዝግብኦ ኣትዩ ክሰርሕ ኣለዎ ወዲ ሓወይ ወዲ ሓፍተይ ወዲ ሓትነይ ዘመድ ኣዝማድ ዝበሃል ክጠፍእ ኣለዎ ሊቃውንትና ድማ ኩለን ቢሮታት ንስብከተ ወንጌል ወሃብቲ ድጋፍ እየን ኩለን ቢሮታት ንኣብነት ትምህርት ቤታት ወሃብ መምህራንና ወሃብቲ ድጋፍ እየን ኩለን ቢሮታት ዘለዋ ንገዳማት ወሃብቲ ድጋፍ ዳእየን እምበር ገዳማትን ናይ ኣብነት መምህራንናን ሊቃውንትናን ስብከተ ወንጌልን ነዞም ናይ ቢሮ ሰራሕተኛታት ወሃብቲ ድጋፍ ኣይኮኑ ስለዚ ኣብ ቢሮ ዝሰርሑ ዘለዉ ሰራሕተኛታት ንስብከተ ወንጌል ድጋፍ ክህቡ ኣብ ማናጅመንት ምሕደራ ዝሰርሑ ዘለዉ ሰባት ንስብከተ ወንጌል ዓቅሚ ወይ ደሞ ጉልበት ክኾኑ ዳእየም እምበር ንሳቶም ንባዕላቶም ክኸዱ ኣይኮነን
ኣብ ቅድሚ ዝኸምዝረና እዩ ሓደ ናይ ቢሮ ሰራሕተኛን ሓደ ናይ ኣብነት መምህርን ቀደም ጀሚሩ ክዛረብ ከሎ ናይ ኣብነት መምህራን ካብ ሓደ ናይ ቢሮ ሰራሕተኛ ካብ ሓደ ሓላፊ ቢሮ ዘይነኣሰ ደሞዝ እኩል ኮይኖም ክነብሩ እዩ ተባሂሉ ነይሩ ነገር ግን ሓቢሮም ብ600 ብ700 ብሓደ ሽሕ ዝተቆፀሩ መምሃራን ናብ ከተማ ዘለውን ተሪኽምዎም ሎሚ ናይ ሓደ ቢሮ ሰራሕተኛ ኣብ 2 ኣብ 3 ስልጣን ሒዙ ዝእክቦ ገንዘብ ይቕረሞ በታ ዘለዋ ፖዚሽን ንባዕላ ልዕሊ 30 40 50 ሽሕ ክበፅሕ ከሎ ናይ ኣብነት መምሃራና ግን 24 ሰዓት ለይቲ ይኹን ቀትሪ ኣብ ምምሃር ዘለዉ ግን ኣትክልትን ቤተ ክርስቲያን ተተካእቲ ዘፍርዩልና ዘለዉ ሊቃውንትና ግን መብዛሕትኡ ትምህርት ቤቶም ዓፅዮም ከምቲ አንተ ዝበልክዎ ኮይኖም ከብቅዑ ከለዉ ክሳብ ሎሚ ካብ 200 ወይ ካብ 1000 ንላዕሊ ኣይዘለቑን ስለዚ ስርዓት እዚኡ ክስተኻኸል ኣለዎ ተባሂሉ ኣብ ዝተጀመረሉ መንፈሳዊ ተጋድሎ እቲ ድምፂ እዚ እውን ዓለም ብዓለም ብሙሉእ ስለ ዝተቐበሎ እዚ ዝሓለፈ ኩሉ እንዳሰምዖ ኩሉ ዝረአዩ ከም ዘሎ ኣባ ሰላማ ንርባዓ መዓልቲ እንካብ ሚድያ ይኹን ካብ ትምህርቲ ይኹን ተዓፅዮም ኣብ ሓደ ቦታ ተቐሚጦም ድሓር ድማ መፅኦም ምስ ልቦም ተማኺሮም ክዛረቡ ኣለዎም ዝብል ብዝወሰንዎ ውሳኔ በአንጻሩ እዚ ደሞ ሒዞም እናሃለዉ ሎሚ ኣብ ኩለን ወረዳታት ብፍላይ ኣብ ናይ ዓዲግራት ብብፁዕ ኣቡነ መርሃ ክርስቶስ ዝምራሕ ዘሎ ሃገረ ስብከትን ببصو أبنا مكاريوس زمرح زلوا هاجر سبكتن ببصو أبنا إسحاقياس زمرح زلوا هاجر سبكت مقالن زياتهم نتيجة بعلاتهم زوجسنوا وقاوساني كحلو ونتجبهم نابجاف لومي ني أبا سلامة أوا جزونا أبا سلامة نزل علوم حسابات مرسها وخيونس نعزي أوا جزونا بس يوم اللهم مثلا اللهم كتتحدوا بيهم تابد مزكم كتفانا قليهم تجلاوتوش تابد مزكم كتفانا قليهم نوع كلكم أصلوا أوا جزونا زبحال أب كلن ورداتات زي عرضي خير الله زي نجارزي خير الله سلذي وانا تناير اسم ملختو تملكتو أنا نايلم معت ملختي لعل كلن كدم كلن زي إن قرنز الله أب سمون يون أب عبي كتحساس بالنزخر زلوا ناي كانت كنكي ناي كانت أب كانت زرز الله نجار ناره بتعمي عبي كنكي يسمعنا الله نمن تعيو أب كانت كنك يسمعنا الله خم تقولي هذا والله كو نسخاتكم سي وتعمروا على صدق وصدق نتاج إذاكمو نتاج صدق كتفلتوا وعاهم وتاج صدقون كتاجزكم يا نسختوا صوكم يا زميلك قال حيزهم بزي متسوم لومي أبسلطان لك أنا باباساسر أبسلطان هاجر سبكت وشتزلو ناي وردا كأب وردا درجة زلو كهناتنا حلفت سرا حبز خونا لومي أبچن كوشتي يمنيو أبناء چنك بارنت يمنيو لومي زي أخيركم تزاريبكم أوسشنكم تزيمتكم بحالو زلو سلطان لك أباس لك خمزي زي قصص سماي كاي حرسن نقص يخصصن بحال كم زنبرة أو إثيوبيا زلو حق بيت خرسيانهم أباس زولون تزي كوينو سرام كايديخون جليخون كله ولا تلك أباس نحدا صبو يسرح بزي قدس سألي كاي اندحريلو نايم برار سلطان زلو وسلازخوانا كله عاب بيتكن زلو عاب تحتي عرعوت سلطان لك أباس بمخانو كلهم لومي انتيفتو نبارنت تداريقوم يمزري أمزلو حدا نصانتهم زرغاغصو بخريستوس نصا وصينا اينا بخريستوس حق خنزارب وصينا اينا سلازي نصا زوصنا غيتانن مدحنينا ኢየሱስ ክርስቶስ سلازي نحنا حقي مسكرنا على حقي تطويلنا مس حقي نيرنا نحق مسكرنا مس حقي مسوعيت خنكون يا زبولو بزحات مؤمنانن بزحات دياقوناتن بزحات سنت مرتيت كم زلو خوينم دقنا دمو ወይ ካህናት ደሞ በሰዓት ዚዩ ነፃነትኩም ሲኢንኩም ነፃነትኩም ሲኢንኩም አቦ ጳሊቃ ጳዝ ዝበለና ጥራይ ዝበልኩም ከይርኩም ትእዛዝ ተሸኪምኩም ካብ ወረዳ ናብ ወረዳ እናኸድኩም አባርነት ውሽጥ ዘለኹም ደቀይ ምንታኹም ብጣዕሚ ጭነቀለኹ ምንታኹም ብጣዕሚ ጭነቀለኹ ንምንታይ ለውን ክፈርደልኩም አይከልን መብዝሕትኩም እናደወልኩም ተዛሩን ከም ዘለኹም አቦና ከይትሕዘልና አቦና ተጨኒቅና አይና ደቅ ሒዝና አይና ውልድ ቤተሰብ ሒዝና አይና
ስለዚህ እዛ ነገር እዚኣ እምብንተይልና ወይ ድማ ገለንተይልና ምሕረት አልባ ዝኾነ ፍትሒ የለን ርስዒ የለን መንግስቱ ነው እዚ ኣትዩ ክሪአና ኣይከኣለን ተመቦታ ኣብ ቤተ ክህነት ከይድና እውን ተማጉድና ክንወፅእ ኣይከኣልናን ስለዚ እንታይ ክንገብር ኢልካና ኢኻ ኢልኩም ኢኹም ኣቦና ስለዚ ዝበለና ንገብር ኣለና እናበልኩም ክሳብሎም ማዓንቲ ታብዝ ብፍላይ ካብ ዓዲግራትን ከባቢኡን ብብዙሕ መንገዲ ትድውለይ ዘለኹም ብዙሓት ናይ ወረዳ ቤተ ክህነት ተገልገልቲ በብደረጃ ዘሎም ሰማኩም ኣለኹ ስለዚ ነዚ ይምባር ነፃነውን ከምቲ ቅዱስ ጳውሎስ ናብ ሰብ ቆሮንቶስ ናብ ምዕራፍ 11 ካብ 28 ከም ዝበሎ ኣብ ህይወቱ ዝበጽሕ ዝነበረ መከራ ንቅዱስ ጳውሎስ ብዙሕ እየጨንቆን ነይሩ ክንዲ ቅዱስ ጳውሎስ ዝተገረፈ ይነበረ ክንዲ ቅዱስ ጳውሎስ ዝተጸረፈ ይነበረ ክንዲ ቅዱስ ጳውሎስ ብናይ ባዕሉ ቤተሰብ ብናይ ባዕሉ መሓዙት ብዙሕ መከራ ዝተቀበለ ኣብ ሐዋርያት የለን ክንዲ ቅዱስ ጳውሎስ እናተጎተተ መከራ ስቃይ ዝተቀበለ የለን ነገር ግን ኩሉ ናቱ ስቃይ ኮይኑ ይተራየ ዝገርም እዩ ናቱ መከራ ኮይኑ ይተራየ ዝረአዮ ዝነበረ ናይ አብያተ ክርስቲያናት ጉዳይ ነይሩ ዘይጭንቆ ዝነበረ ዕለት በብሰዓቱ ዘይጭንቆን ዝሕዝኖን ዝነበረ ናይ አብያተ ክርስቲያናት ጉዳይ እሱ ይብለና ቅዱስ ጳውሎስ ዘይጭንቀንሲ ናይ አብያተ ክርስቲያናት ጉዳይ አነ ሎሚ አባ ሰላማ በዛ ሰዓት እዚኣ በዛ ሰሙን እዚኣ በዛ ክልተ ሰሙን እዚኣ በዛ ወርሕ እዚኣ ማለት ይካል ዝሪኦ ዘለኹ ምእንታኹም እንቱም ካህናት ምእንታኹም ብጣዕሚ ጭንቕ ኣለኹ ንምንታይ እዮም እምብዘይውሉ ኢለ ከይፈርደኩም ድማ ይኸብደን ኣሎ ምክንያቱ ቅድሚ ሕዚ ንሓቂ ተሲኦም ክሳብሎም 2 ዓመት 3 ዓመት ኣብ ስቃይ ዘለው ካህናት ይረአዩን ኣለዉ ኣብ ስቃይ ዘለው መምህራን ይረአዩን ኣለዉ ደቃቶም ብጥሜት ዝሰኣኑ ካህናት ይረአዩን ኣለዉ ስለዚ እንዲያው ገፊኦም ከይወፁ ንምንታይ እዮም ኢለ ከይፈርደኩም ጭካነ ዝተመልኦ ነገር ስለ ዘሎ ኣብ ጭንቂ ከም ዘለኹም ይርዳአን ኣሎ ስለዚ ናትካትኩም ጭንቂ ምዃኑ ይረአየን ኣሎ ኣደታ ቤተሰብኩም ክብተኑ ከለው ቤተሰብኩም ተስፋ ክስኑ ከለው እዚ ይናረኹ ኣነ ጭንቀይ ብጣዕሚ ይኸብድ ኣሎ ዝኾነ ኮይኑ ግን ከም ካህናት ክንብሎ ዘለና ግን ኣብዚኣ ግን ሓደ ይኹም ከዓ ድማ ከም እምነት ወሲድኩም ናይ ጳጳሳት ዘመድ ኣዝማድ ስለ ዝኾንኩም صباحا اندحر دعا زانجر زي أوسيا اندحر دعا كلتا سلسة سلطان يترف تباهيلو اندحر دعا كلتا مئة حمسة مئة سسا بمعيز قصر زول لجنزبنا اندحر دعا نايبا سلاما نايت حزب حساب اندحر دعا نابت أكبر وعيلو اندحر دعا تهم كهنات نقيحهم اندحر دعا تهم دياقونات نقيحهم اندحر دعا تهم مؤمنان نقيحهم اندحر دعا تهم كهنات نقيحهم اندحر دعا مؤمنان جنزبنا حابتنا إلى مقصر جميرهم نحنا خمس عينت كنا برين خلنينا حفتنا نبرتنا نطراينا خنترفينا لكم كعدمو تأسسر زلكم سلكانا باباس بتقمن بزمدنا نزحاسكم كعدما كون لكم تخرج زلهم بعرسخاتكم بارنت سبحانكو تحقق السعرية إماموني سبحانكو زيا علم لخطري واللهم نزيع زقوم حيلي يلن أبا سلاما بزخونا من قدي كساب لهم عنتي كساب سنة يخوي سنة 10 تشعة تغلتشن 10 شمون تري زام الأخزي هذا محل هذا الله أبا سلاما دحري سنة 10 شمون ساعات زلهم وانتهونا ونا أبزلنا يون ساعات شعة فرقان يني خذات دحري ذات شعة فرقان سنة 10 شعة معلتي انتهي كم زخون سفورت أنا قريلن اندياو زيابيري مسكن زانا قرزيا مليونات هزبي مليونات مناسي تاوز على أخدم معوش وصعزل لو واجاز خفولو كهناتهم قوموساتهم وبوتات بمولهم أبها قرزل لو هزب بمولو وسيدو وصل الله أنا منفساوي أبوهم እግዚአብሔር ተፈቂዱን ተጸናሑ ተዚየ ለናተይ ድሕርዛ ሰዓት እዚ አውን አምላኸይ ከመ ቦታተይ ክድቅስ ተጸውዐኒ አነ ሕጉሴ ነገር ግን ብድሕረይ ዘሎ ህዝብ ሁሉ ነገር ግን ኣብ ቅድመይኩም ዘሎ ህዝብ ግን አንቱም ምስዚ ከምዛ ዓይነት ዝበለ ተጣሚርኩም ናይ ደቂ ሰባት ነፃነት ከልክልኩም ነፃነቶም ከዩ ናፈራራሕኩም ሕማቅ ክሰርሑ ጌጋ ክሰርሑ ትጽዕሩ ዘለኹም ንባዕልትኩም እውን እዚ ሕማቅ ታሪኽ ትሰርሑ ዘለኹም እዚ ታሪክኩም ጽባሕንኮ ኣብ ኣደባባይ ክራኸቢና ጽባሕንኮ ኩሉ ሰብ ክሪአኩም እዩ ጽባሕንኮ ሎሚ ዘመነ ቴክኖሎጂ ትቕረጽ ኣለኩም ምናልባት ከምዚ ናይ ሓደ እንዳደወልኩም ተሸጊርና አይናኮ ትውል እንድሕር ኮይንኩም ምናልባት በዓለም ምኽንያት ክኾነኩም ይኽእል ግን ካህናት ደይኮንኩም ኢኹም ክንብል ከዓ ንኽእል ግን ምንታ ሓቂ ንምንታ አይና ንራዝሞ ዝኔና ንምንታ አይና ነዞም ከምዚኦም ዝበሉ ሊብነትን ማእኸል ዝገበሩ ስሱዓት ዝኾኑ አምላኾም ዝኸብዶም ነውሮም ዝኽብሮም ዝኾኑ ግለሰባት ንምንታይ አይና ክሳብ መዓዘ ኢና ናታቶም ባሮት ኮይና ንነብር እንድሕር ኮይኑ እኮ እግዚአብሔር ይመስገን እኮ ክሳብ ሎሚ እንድሕር ጠንኪርና እኮ ነገራት ሓፂር ክኾን ይኽእል እሞ
أنا زين نقنزلو ناي كاتكم كانت يمو أب تجراي زلهم بستفلا منجدي أزيو أبدأ جزلهم من علبات ناي ميديا سبات ناي إنترنت أكسس ذيبلكم أوزعد لهم أب هاجر وشتين زلوا كهنات نقولهم بجهاتكم أبصحوا لي زدم تزي ولا قريتكم ناوردكم جلا جندا جبركم نهزوي أوزعد لهم نقول نجروه أب كتمات تجراي زلهم نقول نجروه سلزي بفلاي أفتي كالي إن جبروا أب عدقرات أب عسر تربع توردات تحليفهم ليتن كترن خانات نأكبوا سبات خالد كأتون تولدهم ببوليس النبارر وهم كم زلوا بس حناي ببوليس النبارر وهم كم زلوا نايس الساكالات نزيعتهم كحجزوا ليبنت نخحجزوا عمز نخحجزوا سر خمس عين الزبالة نخد قفوا ومون ناي بوليس أكالاتون جنزب بإيداتهم سلزقونه سلطان بإيداتهم سلزقونه زدلا في محتم بإيداتهم سلزقونه كهناتنا ونقعاتهم حق خي مسكرون يقفوا خمس زلوا كلهم كتفولتوا يقبعوا سلازين تاينا نبرز لنا دكاي منفساويان أو عدوش لهم كهنات يسمعنيو تجنق لهم ساقي لهم حق خي تزاروا خبيركم الله كبارركم يوم كسبوهم يوم دقهم من دقهم زحسكم من بتميت قتلكم يوم كان زلهم سلازقونو بوي بخالي من قد دما بأونت أو حلافنا زلهم نيورد عليك أنا كهنات كخبر زقباكم الله أب خلاص زلهم أب ما خلاص زوبا زلهم أب شرة زلهم أب أب تقرأي زلهم لا دو تقرأي دو مراق تقرأي زلهم أب استفلا عليه زلهم كعدما even أب مقل زلهم نحكت أتأويلكم كعدما بمنم عين زبهر زلوا حكيلكم أبدا كحموس شكون استفلا عليه بوتا من عسيات نايسن بتمرتيت من عسيات إتي كوت الناجبركم أبا سلامة زاروا زلوا خالي نسخاتكم زاروا زلوا خالي إيو حكي أيكونن لكم نسأنتكم تتقيمكم بنسأنتكم سلا نسأنتكم تماغوس زلهم دقاي كعدما حقون وتأمروا على الصدق والصدق نتاق إذاكمو بحقون تصدق فريتكم تصدق دما نسخم توصوكم ترديكم تقوروا زلهم ما باخاتكم دما عبي عدنا قتلني سلازي عبيهم ما برحقهم ما بكربام زلهم وقناتي إذا حيزنينا الله ساعات على تعربي مشيت يانيتو رقص أيني حموس صوت بس مالت قدام سعرت بس حلايا حيزني أنا الله كريتيكال ساعات كلهم زوم بيت كريستيان وطيرهم حيزهم منيو حافت بيت كريستيان زرف زلو نبرت بيت كريستيان زرف زلو زمد أزمات زعكبو بينهم سبيحهم زلو قلة سبعت زياتهم تدراجيهم كسعمو الداتا لك تستوسلو الله تربو أكون نحنان قيافان ويتانان مدحنينان إيسوس كريستوس نخي انتعينا هنقبر من تنقبر اسمه كل علامة تلو علم كله سعوه انتعي نقبر يمزوال انتعي نقبر إلهم يمزمهرو روي حجنا وعيلهم حاموس عربي سقلت ويتانا مدحنيتنا نسأن زوفينا كريستوس نسأن خنبر نسأن خنكون من نسأن نتنا مسوعي زخونا كريستوس كل ما كرا تقبلوا لنا علت قدام شعور وازي ما تخلقن تنساينا زمصنا لمون زلنا يا وقتي ابتقراي تحالفو زلا بكل مدى يتحالفو زلا خنيتات ابزنينا الله قدام سعور وازي ما بشتينانينا قدام سعور حديرنا سنبت وليتي تنساي خمس برقه حزون انتغونه قالسينا زنينا ابزا ነገር زيا حقن خبلعي نحنا خنبلع نحنا خنبر انبابورنا زولكم زلو سباتن አይትን ኮና ዙሉ ሰለባትን ነው ሐቅهم አይኮነን نحنا ነጻዝ ወጸና ክርስቶሳውያን መሲሐውያንና በሐቅን ቋዘለን አለና ኢልኩም ተዛረው ተቃለስ ዘለኹምን እቲኦም ከዓደሞ በምንም ኢሎም ክልቲየን ይቃለሰአኒዋ እመኑን ዘ ኤንድ ኦፍ ዘ ዴይ ናይ መወዳእታ ትንሳኤ ከውኒው ስለዚህ ሎም አንቲ አብጭንቅ ዝኒው ሰባት ክድምስሱን ሐቂ እሞድ ማኳ በዓልቶም መሐሊፎም 4 መዓልቲ ናበር በዓልቲ መልስኸት ይብኻይሎም በአየር ላይ ተዛረው ሰባት እዚሁ ደምሲሶም ከዓድማ ውሽጢ ፖለቲከኞች እንኳን ዘይገብርዎ ውሽጢ ደሞ ንዑ ሓግዙና አዋግዙና እናበሉ ይኸደለውሞ እዚአው ዘለኹም ደቀይ መንታኹም ጭነቀለኹ መንታኹም ሓዝነለኹ ግደፉን ጽድቀይ አይትድፈንዋ ጽባሕንኮ ከመይ ጌርና ከንረአ ንኸውን ተሓፍሪኹም
أنتم تدول زلهم اسم مخنيات تنقرن لهم ليتن كاترن كعتعاتكم دما أب بفلا عدقراتنا بمقالن زنيهم يلونا وخصمون يوم عاد خلته صباحنو كوت حق هو صيمو انتابزي وصيهم نحقين تطون تتولو نتم تحتيهم زنيو دما نفرارحهم عفوا كتلو جمو تصعر زلهم صاتكم بأونات ناب حق أنت تمسوس دسي بلاني أبو ورداتات جن نحفركم تملسوا مدلهم حتى بسلامة سيكونا حتى بسلامة حتى نعيو حتى بسلامة حتى حزب تقرأيو حتى بسلامة حتى وانجليو حتى قداماتيو حتى ممهرانيو حتى ليك عونتيو حتى حزبنا عيو سلازي تمسوا حتى عمسولنا برزي أقباب يكونن لكم كا حقي تلابسكم حقي تجاميكم دما تقالس زلهم كابعاتكم كبرلني فلاي كعدما عوص عالم اب يوكي مجمريا جمركم كاهنات اب انجلاند ወይ ደማ እንግሊዝ አድ ዘለኹም ታዋጽልኩም አብ ሰሜን አሜሪካ ዘለኹም ካህናት ሊቃ ማህበረ ካህናት አብ ጀርመን ዘለኹም ማህበረ ካህናት አውስትራሊያ ዘለኹም ማህበረ ካህናት አብ ትግራይ ናንተ ይኾነውን ከማእኸላዊ ዞባ ከምሽረ ከምስተፈላለዩን ደሞ እዚሁ አይነቀበልን ሐቀ ይኮነን ይልኩም ገቲርኩም ምስ ህዝብኹምን ምስ ሐቅን ጠጠው ዝወልኩም ደቀና ድማ ንዓኻትኩም ውን ክብረለንሞ كورانن كوراتين أبدجنا وش تنزلنا زانا جرزي أخت حل فيها نابلكم حزون زوج أخلو ما أنتاهم سلسلة جنة الله يا تجنّوا ما كم دايم ما نقبل سبحانك وخوص يتحكي سبحانك وقنت هزم خي عزبكم تتقلقلوا هزم سبحانك خي عزبكم أبدا غير وسخم تاهم كتولو أبا سلامة زول حتى إسكحان تغلت فلتاتكو أنت تنزح تنزل له من ورنا حق دم بنانا بتجباري كير كلتا سلسة سلطان حيزهم ذلو سبات أو حدا يحازو بقى ما أي تشحاد مئتين قلن زقصر ذلون ساتمون خم حاجرهم يخونو بزمد أزمة يكسر ممهرانا لك أو انتنا يتفق له تبوق دم تعناي تتكم تنقبرهم كهناتنا يموت له أبيات كريستيانات قصرات يعصوا الله أو كتما زلوا أبيات كريستيانات زقتوا النبرة طوافوا عطانو شام عند بلا ننقدي وعلو الله قصر وسينا انتخينا جني يعصوا الله نرينا لنا سلذي إذا يستخاخل من ورنا دمون خفرس يسعر الله إذا مواصو حزب تقراين قدسنا حزب تقراين زرقا قصر من ورنا كي فرس نحلو إذا ينكوين اسك حدا بأباسلو خلت دموزي بلعن خلت حزخونا سراس كايز خلت سلسة سلطان يلن دنت بسمعهم أفتقالوا السنة داريهم اسكي حدا باباسات سي كلتم يتيكون سلسة كلتم يتات أشهاد نورحي عين ركب زلنا يلم تزاريهم دو حق بيت كريستيان يكون قالوا فصيلنا يري لمكم انت عايز بحال دنبتات كل فصيلنا دي لمكم نعمنت ممهراننا زيغرنا دي لمكم اسك انتاي ملسي ومنتن كلن بستغاغي ملكع نمنتاي اب اير وصهم زبليمو واتين حتين لعل كلن قرم كلن ناب እግዚአብሔር ንጸልይ ያአኽሎ ናብናይ ወለድና ታሪኽና ሃይማኖትና ንመለስ ዝወደቅናዮ በመንፈሳዊ ውድቀት እዩ በመንፈሳዊ ውድቀት እንድሕርተሲና ደሞ ንትሰሉ በመንፈሳዊ ትንሳኤ እዩ ስለዚህ ኩልና ካሊ እግረ መንገደይ ከተሐሳስበኩም ዝደሊ ዘልየናል ወቅቲ ቀሊል ወቅቲ አይኮነ ታው 2013 ጀሚሩ ንድሓር ክሳብ ሎሚ ሚዛኑ ዳይ ቀያየር ዳምበር ክሳብሎም እንትሆነውን ህዝብና መከራይኒ ፍላይ ከአደም ተአመረበቱን ርስት ጉልቱን ተማዛቢሉ አብጭንቅነ መከራን ዝኒ ህዝብና ትሪወለው ተፈናቀል ተማዛቢልኒ ሳጋይኒ አብ ትግራይ ሙሉ ገጸራት ተኸይድኩም ስጋይኒ ተጎደ ህዝብይኒና በሁሉ መዳይ ፍትሕ ሳነ ህዝቢ ለያቡ ዝመርሕው ህዝቢ በመንፈሳዊ ወት ሆን ካኸሙ በዓለማውን ሆን ካኸሙ በጣም ዝሕዝን ይኮንየና بتعم زحزن حزون تقونسي ازيك بحال كله ازيك سمع خلقواس ሃይማኖታዊ ጉዳይ يكون نزيو قانوناዊ ጉዳይ يكون نزيو ابيته كنت كندي هافتي طفل كندي يماسن لك بحال كله اونت تاب አስተሐሳሰብ ዘለው አካል ተዝነብር ነይርኮ አብዚው ነይ ንበጽሕና ነርና አይን በጽሕና ንኮ ነርና ሐቅ ድዩ ሐቅ ይኮነን ይልኮ ዝምርምር አካል ኮ መጸናን ኻለ ነይሩ ነገር ግን ኩልን ኳዳስ መጽይዶ ከጻሪ ግደፍ ይትረፍሞ ኳዳስ ነት ሐቂን ኸን አብጠሎም ነት ሐቂን ነቶም ምስቶም ሰብ ሀፍቲ ምስቶም ሰብ ገንዘብ ዝሓዙ እንዲያውም ሰዓቶም ሓደ ግለሰባት ናይ መንግስት ኢናዝሉ ናይ ጸጥታ ኢናዝሉ እንዲያውም ሰዓቶም ኢንቲግሬሽን ፈጥሮም ሕቶን علو نصانت نزدليو فتح نزدليو بلشت يكون الله إلهم مسنان
አንቲ ኮራፕሽን ንስተሱ ወገናትና እንተጓኒዎም እንተጓንጽዎም ናብ ዘይኮነ አንፈት ከፈራርሕዎም ንሪኦም ዘለና እዚሁ አተሐሳሰብ እዩ ስለዚህ ህዝብ ትግራይ ብኩሉ መዳይ ንቁሕ ክትኮን ኣለካ ይኣኽለካ ዝሓለፈ ዘመን አብርሰኻ ሸሸ ዝበሉ ከብዳማት ሰብ ስልጣን ናይ ሃይማኖት ይኹኑ ናይ ሃይማኖት ንኹን ኣነውን ሓዊሰ ናይ ሃይማኖት ንኹን ናይ መራራሕ ናይ ዓለም ይኹን ሎሚ ንዓኻ ዘግልግል ሰብ ይዘልየክ ባዕልኻ ኣብ ሃይማኖት ተኮይኑውን ባዕልኻ ኣሚን ካድቁና ይግብኦ ትብሎ ክህነት ይግብኦ ትብሎ ከምይ ዝብሎ ፍት መንፈሳዊ ባዕልኻ ምእመናን ዘይሓረይዎ ዲያቆን ምእመናን ዘይሓረይዎ ቀሺ ምእመናን ዘይሓረይዎ ጳጳስ አይሽው ወምን በሕግ ሲኖዶስ ክልክል አቦታትን አንብሮት እዳይ ጎርምበር ናይ ምምራጽ ስልጣን ዘሎ ዚዲያቆን እዩ ዲያቆን ይኹነልና ቀሺ ይኹነልና ጳጳስ ይኹነልና ኢሎም ናይ ምሕራይ መብት ዘለዎም ምእመናን እዮም ስለዚህ አቦና ኾን ኢሎም ዝመርጹ እዚ ስልጣን እዚ ናባኻና ምእመን ክመጽ ንዓኻ ነግልግል ዘግልግሉ ኢኻ ትፈጥር እምበር ኣብ ርእስኻ ዝግልገሎ ይኮን ካንቲ ክትሓርዝ ዘለካ እዚሁ ኣብ ፍትሐ ነገሥት ኣብ ድድስቅልያ ኣብ ጥሊስ ኣብ ቀለሚንጦስ ኣብ ሐዲስ ኪዳን ከዓ ባዕሎ ወንጌል ከዓ ደሞ ንስ እዩ ደጓለ መያውሰ ይመጻ كما يتلاقوا زين بلد عمو كما يتلاقوا يهاب نفسه بيزعبوا زحني ذبله ود سبسين أبز عالم زمسة كجلجل نفسون كبن كجلجل عند عنبر كجلجل يمسأني سلذي public servant أبناء هاي ما نترايك يكونه أبناء من قستاوي محاورون كابت أتبيع جميركا كوردا جميركا كابزون جميركا أبزخونة سلطان حزبي نحزب servant زخون أنتخونون نعخان حزب خاز نعن حزب زجلجل عنبر حزب قبل الحزب شش حزب لا يكون سلذي من سيكون حزب يكون مبتك نسعنتك ختجف في بالكان كريستنا مالت نسعنت مالتي وانجل مالت نسعنت مالتي سيف ديمقراطي قال لك وانا ناي ديمقراطي ماخل وانجليو بخريستوس زعامنا باريا يبحال يله جواز بحال يله نغوس بحال يله حشكر بحال يله وانتم السله تطمقوا بكريستوس كريستوس حالبسكم انتم بخريستوس امينكم تطمقوا كريستوس لبسكم وهم سلازي ايهوداوي يله صرعاوي يله احزاباوي يله كاليز مالي يله نغوس يله باريا يله جوا يله سباي يله سبايت كلكم بكريستوس كلكم زرع ابراهام ناي تسفارست توارست ورستيكم تبايلنا سلازي ابزيو لعل النصعنت ناي وانجلي ناي نصعنت زلو اب وانجلي وانجل دغمو نصا زيوصو ቅዱስ ናይ እግዚአብሔር ቃል ነፃ ዘየውጾ ህዝቢ ዘለዓለም ባሪያ ሆይኒ ዝነብር ዘለዓለም እናበኸ ዝነብር ብኹልቲው ብነብሱውን ባሪያ ሆይኒ ነብር ናብ መንግስቲ አምላኽ ይበቃን ብስጉውን ናይ አደዳ ናይ ግለሰባት ናይ ሰብ ስልጣን ተሸካሙ ሆይኑ የየንዳበለ ዝነብር ስለዚህ ህዝብ ትግራይ እነግረካለሁ መቸም ህዝበይ ይብለለው አነ ግን ተሐፍርን ህዝበይ ለኸጽውዓካ ይሐፍርን ህዝበይ ለኸጽውዓኩም መብተዩ ናይ እግዚአብሔር ቃል ይነግረን እንበራነ ነኻለ ኩልና ህዝበይ በህብረት ኮይና ደሞ ህዝብና አይና ንብለኩም አነ ክዛረብ ከለውን ህዝበይ ይነግረካለሁ ህዝቡን ነፃነትካ ዝመለስካዩ ክብርኻ መንበርካ መንበር ሰላማ ንድሕሪት ከይመለስ ከይዕጾ አደዳ ጸላት ከይትሆን ህዝቡን ጠንኪርካ ሓሉ ከም ህዝብ ትግራይውን ንአደዳ በላዕተኛ ከይትሆን ህዝቡን ንቃሕ ዘለዓለም ኣብ ትሕቲ አርዑት ኃጢያትን ኣብ ትሕቲ አርዑት ጭቆናን كنبر ينتلكا جن مريجا خانات كأيو انتو دا أنا جن منفساوي أبوها بجزابير قال معدك الله تعيز ولنا قويتنا لأن قويتنا أيس كريستوس تعيز ولنا عن توغمزي زتقاسنا أيوه أفتقد سوانجلو لما نبركم بك عليه بأمان أردايا عنتمو أفتزمهركم صنيعهم من حدا عنيركم بحكي دك مزامرته يخوم وصدق نيت هاج إذاكم وصدقون ناس أخذوا حكوميات وعيلة صحيفيو سلازين حنا دك ناس زوجنا بخريستوس ناس ناس ترجعجسة بنفسنا ناس ترجعجسة بعلم أو محدرة وانتقونا ناس ترجعجسة سلازخونا ناس نحنت كم يجبنا يو بتمسها سلاك أحد رازولكم أفسعت زيو
ورح خرمتي متصلو بزح زحل زبلاخ يمثل الله أيو كم تمالنا بدم جرنا نصلي بدم جرنا بزيافير نملس زيغن بالكلنا تسأل أي كنا نسبخ زلنا زيغن بالكلنا فللي كنا نسبخ زلنا نتي سيطان كنولو قدس لزغنا كلنا نبزيافير ندفع صلوت نقبر نمحلل كم كدبنا نخدنا والكم بخالي مدايد ما تري والله حزون حزب تقراي أب سخفتا وشتيني أب شركو وشتيني حزون من أسياتنا بشجر يوم وشركة يوم نيو توم تمارز نوري يكون حيز الله يكون دكنا رم حي يكونات خمس النعي أبزبل أب شركة نازنينا سلزين أزيو كرس ساقرولون خل خالي مكانيزم يبلنان وانان كن حزز جبنا عتقنا صومن صلوتن كن كوني جبا وجئنا مسنا مدرا وحيلي أيكونن مستوم سلطانات مستوم رقيقانن مستوم حيالانن بحر رقيقان مستوم سقاوي لزلوس خيكونس مستوم سلطاناتن رقيقانن سلازخونه أصوار እግዚአብሔር صوم صلوت أصوار እግዚአብሔር ناي أملاخنا ناب مهللا زيوم دا جبرنا إن دا تمهللنا نقعز فقرنا جنزب نكبر እግዚአብሔር نجزايو نحيمانة بوتات تراي كونان أمرحنا تبيم تقمتكم مرحتهم كلهم حايلنا እግዚአብሔር يبلو أنت أيب لما أصحاب قدوس إذا خوينا تزيسي نا እግዚአብሔር نا يجديون نيزبل نا እግዚአብሔር نا يجديون سلذي نا እግዚአብሔር أما خلنا أنت أتينا እግዚአብሔር جنزبنا أنت جرنايو እግዚአብሔር والتنا أنت جرنايو እግዚአብሔር أرجنا أنت جرنايو እግዚአብሔር قال እግዚአብሔር تتعاطينا بسعرنت ناي موصانا مستير قليل يزخون اي شجرنا ነገር ግን ካብ እግዚአብሔር ወጪና ካብ እግዚአብሔር رحقنا بغلبتنا بقلصمنا بسلطاننا بصوارنا نولو ነገር ተቆይኑ ግን እዚ ግን እመኑኒ ዘላለም ነግረኩም አለሁ እዚ ምንም ህንጻ ደቂቅ ይዝخون ስለዚህ ዘለና ጉልበት ዘለና ትብዓት ዘለና ኃይሊ خسرح ዝኽእል حايلنا እግዚአብሔር ይልና ናብ እግዚአብሔር ክንመለስ ከለና አይሞ ንዘክሮም ንኩሎም እግዚአብሔር ይባርኩም እግዚአብሔር ይቀድስኩም ሕዝቡን ጭንቅኻናት ይዘለኒ አንቱ መወረዳታት ብስሊቃነ ጳጳሳት በመካየድ ስራሕ ንዑ ወግዙ ወነባ ሰላም አዙልኩም ዘለው ኣብ ጭንቅኩም ዘለኹም ይርደእኩም ከይመስለኩም ምንም ክብለኩም አይክልን ሓንቲ መዓልቲ ነተሓቅ ክትፈልጡ ዋይኹም ንደቅኹም ንቤተሰብኩም ንዓርሱም ክትብሉ እዚ ዓይነት እዚ ትገብሩ ዘለኹም ሰምዕ ኣለኹ يتنقرون اللهم كوني لكم تقولوا اللهم جن حتيات سرح اللهم قبل الحزب تقرأي قبل التابع خريستيان قبل التابع خنات جن بأونات نودفيتو بتاريخ تزقوا اللهم يقوم تفلت اللهم يقوم منهم تحبوا له يوم نجار سلازي الله سبحانكو أبناء تاريخ الدبابة بايجن حماق تاريخ تصحف اللهم أنا كلكم يخونون تتولو نابد دراشكم نعو أبوتات تماخرو بعرق بويجت أركز بحالة يبلنا نجرجن تتبع على حساب بمفصام ناب حرب بممسا ناب تكبر ده أنا مملس مبر زيو عيتك من لكم كلهم تسيخهم نختقاومو نتحسب نختقاومو دعاية الله وكم اللهم زين نختقاورك زيابير حيلي هاوكم زيابير نصانتكم يرجعكم زيابير أملاخ تافتين يخملو إسرات نايبارنا توسيو بحق تطويلكم بيت خريستيانكم نمقلقال أملاخ يحجزكم أنتوا أنا جن كسب مودعتها من تاهم شنق الله من تاهم صلي الله زيابير أملاخ مواصو يهابكم أنتوا عالم جن نزح السبب يتقبلوا ويو زيابير يبارك زيابير يقدس عوزانا وشتنز اللهم تريوا اللهم يخم تاريخ غيريو أنا تمالي يكون صباح لبي يكون دحر صباح أبزخونا نقدر دلوية إزبز اللهم نعون ما يتيزون قويتا كوا زيابير قويتا سراويت نعون تواقع سيزبل نعون واقع سيزبل زيابير كوا بعلو أنا أقول دروز الله نعو وما خلكف نبل نعو باباسات نعو ليك عون تنتأكد نعو على ممنان التحوسنا نعو الزرارب دحر دعنا على بسلام حيزم مزني وحساب دحر دع بوتات حيزم مزني وحساب نحنا زحنا يحققين دحر توايلو رجكت الجبر انتزعزي لكن نعون ما يتينا نرزلنا سلازي دمس ساميهم حزون ناب ميت ناب صلوت ناب الدرس تملسنا حقن جرنا عوارح ولا يوسدنا قلت سلسة سومن تعسينا بدم جرنا مفتحين ذين حزبنا مواصو حزبنا حيدنا خنوص حزبون كلهم بوتها اللي كان باباسات وسطنا وسط هاجرن عوض أنزلوا ندا حساسكم أنتم كالوت سمكم أنتم تقصكم هجرة سكتجن بأونات تنكركم اللهم كم شرد مسألة أقسمون بلت على الحلاف وانت ولكم كلهم ورداتات أتحكز خالقكم اللهم أبكال أزل لهم يقول
በእውነት ጠንክሩ በርትዑ ኣብ ቀረባ ጊዜ ኩሉ ነገር ጽቡቅ ኾን እዩ አንቱም ኣብ ናይ ዓዲግራት ኣገዛ ምሕደራ ዘለኹም ሃገረ ስብከት ዘለኹም ኣብ ናይ መቐለ ዘለኹም ግን በእውነት ኣብ ልብ ልምነኩም ኣለኹ የዋፀናን እዚ መንገዲ ጽድቅ ኣይኮነን እዚ መንገዲ ሓቂ ኣይኮነን እዚ ኣብ ልዕሊ ቤተ ክርስቲያንን ኣብ ልዕሊ ህዝቢ ክርስቲያንን ካሊእ ሓሳብ መምጻእ እሞ እግዚአብሔር አምላክ ንዓኻትኩም ንኣእምሮኹም እግዚአብሔር የስፍሕን ኩልና እውን እግዚአብሔር ይባርከና ሰላም ዋዕሉ ሰላም ሕደሩ ሰላም ቀኒዩ